دو منی زاگاں سلمان جلال، دوناں کار نہ دئے۔ نہ، منی زاگاں بھی کار نہ دئے۔ انچو ترا بار کناں، اے کمپنی ءَ رلتگاں، آ کمپنی ءَ رلتگاں۔ بچکے چار چکاں، انچو بے روزگاری، من چی سئے رندا من کمپنی ءَ شتگوں۔ نشہ کنگ ءَ ہمیشی علاج بھی کنے۔ ہست جنکے مئے۔ نہ ملی، منی بچکے بھی نشتہ، آرا بھی کارا نہیں۔ لیلا ءِ سر مارا امید ہے کہ لیلا کچھ کا۔ انگا نہ لگائینگ ءَ۔ گوشی مرچی باندا، مرچی باندا۔ زاگارا میٹرک پاس کنائینتا، روپی روپی کنائینتا، موتی زاگ وانینتا۔ السلام علیکم، گلیں چاروکاں، دگہ ویلاگے ما شمارا وش اتک کناں، چینل ویلاگز ہمیشہ۔ انچو کہ شما درست سرپد ئے کہ منڈی ءِ جو مسائل ہیں، آ چے وڑا نی الگا۔ مختلف مسائل ہستا، لیکن یک مین جو مسئلہ ہستے، آ بے روزگاری۔ ہمے بے روزگاری ءِ معاملات سرا یک زالبول ءِ درد کا۔ آ زالبول میں آئیے گڑا ہم شما گڑا ملاقات کرائیں۔ آ زالبول ءِ تحریک کدی شروع کتا، ہر سوال جواب ہستا، شما اے گڑا گندتے۔ منی گوں ہمراہ داری کنے، منی گوں است گونے لیلا بلوچ۔ لیلا تو چون ئے، جوڑ ئے، وش ئے؟ وش الحمدللہ، تو چون ئے برات؟ اللہ شکر ہے۔ کہ مئے کرا ما جو مرد حضرات بھی ہستاں، آ دیما نیتکاں یا انچو مصروفاں بیتکاں۔ اور لیلا as a girl, as a جنک، آ دماغ توکا اے سوچ چون اتکا اور آئی اے اسٹیپ چی وڑا زرتا اور آئی اے چیز چون دیتگا اور آئی اے موومنٹ چون شروع کتا؟ لیلا چی زانا، لیلا ایشی جواب من دے۔ من ایشی جواب جو ترا دے چی دے، من 2 سال ہے۔ مطلب ووٹنگ سے من مردماں لوگ لوگ چ کشتا۔ ووٹے برگ سے جو کلیئر ہے، من تو نہ کنا۔ تو من ادا اوشتاتا۔ تقریباً 1 گھنٹے ہو ان خلاف من اوشتاتا، من انہوں مسئلہ اوشتاتا، باز غصہ تو اینی غصہ نرم بیت۔ من مسئلہ چی، میں چوچو میں میتگ استا، ما زانا گورنمنٹ نہ ملی کہ مارا پرائیویٹ جاب تو ملی۔ شی ما درت کی تی براتانی ہمراہ بیتگے، میں ہمیشہ اسٹرائک وگل چی بیتگا۔ کئی چی رندا وتی کار کتا، مارا جست نہ کنگا۔ من درت کا من جب آئینا دیت، من گو شمے ہرچ مسئلہ بھی، شما انی درائے، من شمے گونا ہور با۔ بے روزگاری ہے تو کدام وتی کشگورے جو کمپنی ہے، ہمیشہ۔ چکا کمپنی ہے تقریباً؟ مئے کشگور ہپت کمپنی ہے۔ ہپت کمپنی۔ بالکل۔ مئے علاقے اگر تو بچارے تو پہلا کوئی گوٹ ہے، ہاں۔ صالح محمد گوٹ ہے، صحیح ہے۔ ولی محمد گوٹ ہے، اور جام کنڈ ہے، فقیر گوٹ ہے، اور اللہ والا چوک را گوشاں۔ باقی آ دگہ جو پیشان ملن، باقی آ انچی علاوہ گلہ ٹاؤن، سومری ہلکی تو بازیں ایریا ہیں۔ اچھا، تئی کرا اے سروے ہستے کہ چکا بچک نوجوان ہستے، آ انی کمپنیاں توکا کار کنگا؟ منی جان تک انی منا بازیں کمپنی چی مطلب حال منی ہستے رپورٹ 350 مردم منی کلا کاریا 400 بس۔ اچھا، تو گڑا ایشانی ریزن جست کتا چے کہ لاتے کمپنی ہمیں ریزن دیاں کہ بھئی بلوچ علاقے ہیں، اودا بلوچ کایاں، بدمعاشی کنا، اے کنا، آ کنا۔ تو کمپنیاں گوں شتا تو ہبر کتا، جست کتگاں کہ بلوچاں پرچا مقامی بلوچاں چیا نہ دیراں؟ ایشی زانگے کوشش کتا تو؟ من زانگے پچا من جو ہمارو چا ملتاں جو منی گنا منی فرسٹ ڈے منی اسٹرائک جو منی ملت منی گنا پروٹیسٹ توکا مالک وت ملت۔ آئی ہما ٹائم آن the time جو ہبر کلیئر بی بی۔ صحیح ہے۔ یک جو بچک کنا جبری شا کشتا بیتگا مسٹیک بی سے چانس ملی آئی نہ داتگا۔ غلطی ہر انسان گنا بی، غلطی کئی گنا نہ بی۔ شما معافی دات، شما بے دات نا۔ ایشا کشتگا ای ڈائریکٹ گوئی بچکنا لگائیں۔ دو سر دو یک بچکی آ عمران نامی آئی بھی انگت تک من پروف چیز نہ داتگش، آرا بھی کشتگش، دو سر دگہ بچکنی ہما۔ اور من ایشانی دیما ہمے ہبر کت، من گو میتگ ای گو انہ بالکل ما زیرے۔ منی دیما مالک ہمے ہبر کت، من گو صحیح مطلب یہ مسئلہ حل با۔ باقی دگہ اندے ما دروتی مسئلہ کو میتگ مطلب جو حقوق ہاں گورنمنٹ حساب توکا دئے گی ہیں، اے چیز نہیں ہے میتگ تو انگت تک۔ اچھا، انی اے جو تی موومنٹ ہے، ایشی چکا روچے تو شروع کتا تقریباً؟ انی، انی تو ریلی کشتا پروٹیسٹ کتا؟ منی 20 روچ چی برزی، مطلب، اے مہمان۔ آئی آؤٹ پٹ کوئی انچیں ریئیکشن اتکا کہ بچک کمپنیاں لوٹائینگ بیتگاں یا زرتگی آئیں کوئی اثر؟ اے نہیں، نہیں، بالکل اثر نہ پڑتا۔ اثر نہ پڑتا۔ اے نہیں۔ مزید گڑا دیما تی حکمت عملی چے بیتی؟ منی دیما ہمیشی تو دومی من تی خبرے کنا کہ من اے گوشت منی اگر اسٹرائک من کتا منی پروٹیسٹ شما ہما میتگے مردم ہاں، تو ہمودے چی پھر بھی بزرتم جو شمارا خبرے کجام کجام غریب شما لگائیں نا۔ منی اسٹرائک سیکنڈ ڈے آ۔ شا لگائیں تا ڈنے مردم جو مطلب منی 2 سال پہلے کی سی وی وغیرہ تو انچی نہیں۔ اور پتہ نہیں رہتا کہ برو لیلا باجی سائن مو کوئی چی منی وہ کوئی سائن نہ کوئی مستر نہ۔ شما یہ چیز چکنے اور آ بچکر اس کی متری نہ لگائیں۔ اور ڈیلی پنچ شش لگائیں نہ بیگا ڈنے بیگا۔ ڈیلی ہی بیگ۔ اچھا، اے تی ایکٹیویٹی ماشاءاللہ سوشل میڈیا بھی آئے ہیں۔ سوشل میڈیا لاتے کمنٹس آیا، لاتے اچھے مردم ہستا یا وتی مفاد چیا چے گوشنت کہ لیلا کنگی، کنگی ہما ٹیکائنی زیر واسطہ یا وتی مفاد واسطہ، اسی بارے تو چی گوشن؟ من الحمدللہ، الحمدللہ، اللہ پاک شکر ہے کہ من یک شریں فیملی سے بلونگ کنا اور منی جو جانا مانا مردم، من یک سیاسی لوگ چہ، مطلب منی ماتے وت یک پہچان ہے۔ ایشی منا بالکل بھی منا کوئی پرابلم نہیں چیا کہ من 2020 ءَ در اتکاں، یک مئے جو سیلاب ٹائم من در اتکاں وتی میتگ ءَ، ترا خبر ہے، آ تو اللہ رضا است من در اتکاں، آ ٹائم منی سب پشتا بر بیتا کہ لیلا در گئے یک سیاسی لحاظا۔ اچھا، گڑا لیلا، یہ تو تئی موومنٹ الگ ہے۔ یہ موومنٹ تو چکا تک برے، جب تک تو من جب تک ٹارگٹ چی ہے؟ منی ٹارگٹ ہمیشہ جب تک من کمپنی والا نے بھی گوشتا۔ ہاں۔ شما جیسے کہ میں اگر 25، 20 مردم لگائیں، پدا دیم میں نا، منی ٹارگٹ جب تک میں نوجوان لگگی ہاں۔ صحیح ہے۔ ہر منتھ لگگی ہاں۔ اور ہمار چا کہ شما وتی میں لگائینگ بند کو، دوبارہ ما وتی ایشی شروع کنے۔ اچھا، تو زانے کہ یہ چوشیں چیز جب با، چوشیں چیز، موومنٹ جب چست با، تو آئین سرا پریشر کہتے ہیں، پولیٹیکل انفلوئنس بھی کہتے ہیں، چونکہ تی مقامی نمائندہ ہیں، ایشانی اگر پریشر بہتے ہیں یا ایشانی نیمگا سے تی کوئی انچی گوشنتے کہ نا لفافہ دیکھ، انچی کوئی پریشر بہتے ہیں یا پیسہ ترا آفر بیتے ہیں، اگر تو یہ چیز زورتا اڑا چی بیت کان چی تو گوشتے نے؟ منا جب فون تو فیوچر چوشیں اگر کوئی معاملہ بیت تو چی کنے شی بات؟ منا جب تر خبر کمپنی چی دوبارہ فون ات، ما شتا نا مصور صاحب ہے کہ بیا، منا چی گوشگ بیت، آپ اور آپ باجی کو لے کر، باجی مطلب منی مات، آپ دونوں اور زیادہ لوگ نہیں لے کر آئے۔ ما ایدے مگو اوکے، لیکن موتی میتگے مردم من زانتا ایگو من چیپ کنا بیس زیادہ چیکا، موتی درو جو منی مردم اتاں، ما فون کو، منا مرچی لوٹنت کہ بیائے۔ منی اونا ہشت دہ مردم گون تو اور ان توکا بھی ما برتا، یعنی دیما برت۔ ایشی مطلب چی ہے، من اکیلا لوٹے نگے۔ صحیح، ہاں، کمپنی والا بھی تھا، ملیر جو مقامی ملیر مقامی مردم بھی ما، یعنی MPA، MNA، deputy کس سے بھی نہیں لے لیا گت نکا۔ اگر گتے تو؟ یہ من جواب دے درسنی استاد تا۔ اچھا۔ آ ہمچو کوشش پہ کنا ایزا منا نو کسے داشت نہ کن۔ جو منی عوام گوشی، ما ہمائی گون کہ میتگ برات گوارا نے گونا یا۔ اے من گوشگا یا اور من اچو بھی گوشتا وتی چیا۔ کسے را دھمکی دے گی تو ڈائریکٹ لیلے را بے بدا۔ ڈور ٹو ڈور لوگ ہیں کہ ہرکا لیلے گونا رو، مئی پادا پروش، چیا پروش، چیا شما من غریب روش ہمت بیا لیلے کرا۔ منی دے منی کسے بھی اتک نہ کن، نہ MNA نہ MPA clearly. مرچی ہمائی نی مسئلہ تا۔ اے مرچی میں چیئرمین ہے مسئلہ تا۔ میں کونسلر مسئلہ تا۔ اچھا، ہرچ مسئلہ یک حلے ہستے اور ہر چیز یک توڑے ہستے۔ جی، جی۔ انچو کہ تئی جو تو وت گوشے کہ تئی مات یا پولیٹیکل ورکر ہے، اگا آئی پریشر تی سر کہتے اڑا تو چی کنے؟ آئی من فرسٹ ڈے پریشر داتا اور بچک منی کرا پورا تقریباً ہمارے ٹائم 30، 40 بچک نشتگا تا۔ ہاں۔ منی کرا برزا چی پونت بیٹا تا روگی نہیں۔ منی مردمانا بھی خبریں اور منی فون چیت، من گو ایشی شما اشکنے اور تو منا ہمیں من صرف جواب دے، من گو تارک، منا شما فون ہے، شما کرا کو فون چی آبرا شما بلے، من گو شمارا کئے حال داتا کہ لیلا مطلب من چی تو کئیم۔ من گو صحیح، من لیکن وتی مردمانا من گو من پشتا نیتا، منی ماتا گو تو روگی نہیں۔ منی سیاست سوال ہے، من گو اما سیاست یک نیم گیا، پہلا منی میتگ مردم۔ منی میتگ مردم اور درسانی معلوم من اما منی کچھ نمائندہ میں مستر تو میں بھی گوشتا کہ ما زانا گورنمنٹ جاب ملت نہ کا، پرائیویٹ شما بدیتا۔ گوشگ بیت بلوچ وانا نا، بلوچ جاہلا، بلوچن کو تربیت نہیں، ٹیلا یک چیئے بجنا۔ منی دیما چی جواب چی بیت، منی پورا بروش کے۔ من گو یک بلوچ کرا پت جب جابا نہیں، آ جاب کنگا نہیں تو آ کویا چو چکرا وانند کا، آ کویا چو چکرا دیما ایجوکیشن ارا ملی، کویا چو چکو دیما درت کا۔ تو لیلا، یہ جو تئی ایریا ہیں، اسی تو مسائل تو ملیر میں سک باز ہیں، بلے اے مسائلہ چے رند ٹارگٹ کجام مسائلہ سر ہے کہ ما آیا بھی خدا کریں؟ دومی میں ایجوکیشن ہے سر۔ ملیر مقامی نمائندہ ہے، تو کانٹیکٹ کرنے کی کوشش کتا یا تو آیا نہیں اپروچ کرنے کی کوشش کتا؟ اے نا، منی اونه ای نہ بیتا، شا نہ کتا۔ تو کوشش بھی نہ کتا ہے؟ منی سر ہی مسئلہ بیتا، مگر ابر پکنا مرچی آئینی فرد منی نہ ملگ لیلا بیٹا چی مسئلہ ہے؟ چار مردم نہ وتی لوگ میٹنگ کنن تا چار مردم بیتا۔ اے نا، بالکل نہ بیتا۔ پرسنلی من اینا فون کت بھی، من گو یک ما کلی کچہری کن درو میتگے مردم نندا، منا گوشگ بیت اپائنٹمنٹ نہیں، ٹائم نہیں۔ اچھا، شما ایشی ریت لیلا بانک چے گوشگایا اور آیا چے وڑیں قدمے چست کتا؟ یقیناً باز مشکلیں قدمے، چشیں قدمان چست کنگ آسان نہیں نا۔ انچو کہ میں مرد حضرات آں، مرد وات بنائے مسائل انتو کسے پستگاں، تو اے جو بیڑا ہیں، اے قدم ہستیں لیلا بانک چست کتا۔ نی تو چاریں ایشی رزلٹ دیما چے در کہتے۔ انچو کہ شما درو گندگے کہ ادے جو مالوک ہیں، آ بھی اتکا ادا جمع بیتا۔ آ مالوکانی بھی ہستے ما اسٹانس آ موقف آ دیما کاریں کہ آ مالوک اے معاملہ یا لیلا گونا چکا ہو رہا اور آیانی مسئلہ اے معاملہ تو کا چے چی ہستا، بیا آیانی گونا بھی گپ کریں۔ اسپتال ءَ منی وسی ءَ را کینسر ءَ گتا، نوں آ چکا ما وتی سور مور پروشتا، ما یہ علاج ءَ را کنائینتا۔ مطلب، 30,000، 40,000 سم سوچن اتا، 3 لکھ سوچن اتا، ما سم جنائینتا گنش۔ یکے 30,000 چے چین بھائی۔ نہ بھائی نا، یکے لاپ بوراں کہ چے زاگانی وانگے پکنا چے پکنا۔ کمپنی والا یکو رم منی زاگن نہ لگا نا۔ آسرا دینت۔ او آسرا دینت۔ منی برات اپا، برات بے روزگار ء، 6 ماہ ء۔ منی چکانی پتے نا میلا نہ لگائے نا، عمر مزنے نا۔ اور منی برات، او منی برات 6 ماہ بے روزگار۔ اے چیئرمین کرا رو، اے مردمانی کرا رو، آ مردمانی کرا، اوشی من نہ لگائے نا، اوشی صبر کا، اوشی صبر کا، 6 ماہ گوستا می ابرار۔ او لیلا سر مارا امید ہے کہ لیلا کچھ کم۔ ما ساتن۔ او لیلا ہرچی کا ما ساتن گو نہیں۔ ما چکر منی چار چک، بچکے چار چک انچو بے روزگاری منچی سئے رندا ما کمپنی شتگوں۔ سی وی جمع کرتگ محمد خان انگ تک بگو من آسرا دے گئی۔ انگ نہ لگائے نہ گائے۔ اشی مرچی باندا، مرچی باندا ما سئے رندا شتگوں۔ انچ کنچ کے چک انتی۔ منی بھی زاماسیں التاپیں۔ بے روزگاراں، منی گوارزاکاں بے روزگاراں، درا بے روزگاراں، انچو ترا بار کناں، اے کمپنی ء رلتگاں، آ کمپنی ء رلتگاں۔ کمپنی والا نزوری۔ 6 سال ء انچو بزگ ء ایر۔ لیلا را خبر بھی التاپی باروا۔ مگر مئے زاگانا مارا دگہ ہچ نہ رو۔ مارا دگہ ہچ نہ لوٹی۔ مارا انشاءاللہ۔ مارا روزگار لوٹی، مارا کمپنی ء بلکا۔ دگہ کوئی مارا ہچ نہ۔ من زاگانی پس کار نے، من بیماریں مردمے ہوں۔ من بیماریں مردمے، من زاگانی پس کار بلگانی انچو نشتہ کار نے۔ آسرا دے۔ آؤ، شتا منت کرتا کس نہ لگا نکالی، مہنگائی بازی، کچھ روزگار نہیں۔ یک زاگے منی کار ادا بھی نہیں، نوری آباد ہے۔ چار بس کم۔ یہ ہمیں انور سی ہیں، کہیں۔ ما شتگا یکو آسرا دے گئی۔ شتگا زاگے اسکول یا بر پہ ہما بر بھی نہ رو نہ کنا۔ جو ذلیل اش کرتا مردم رے نشتا۔ پیسے پیسے چیزیں کم بھی ابر نہ کنا، کارے بھی اچ ابر نہ کنا۔ خالی مارا گوشاں ہو بس۔ دیکھیں۔ انور تو کیمرہ دیما، انور چیزیں گوشن لوٹے۔ انور ما چے بگوش، انور تو ندا، ندا، انور بالکل ندا، ندا۔ یکو آسرا دا۔ نو چکا سال بوار ہم دا لگتا۔ ارا دیما بڑا انت کئی ما۔ ما مئے زاگنا۔ لیلا چی چی امید دیتا شما کے؟ ما ہمیں امید دیتا پتری کمپنی نیتا، ابر کا چیز کا مرا یقین ہے کار کا۔ ما بنگلے کار کرتا، منی زاگارا میٹرک پاس کنائینتا، روپی روپی کنائینتا، موتی زاگ وانینتا۔ لیکن تچی بٹکتا، انو تو بگو اے زمانے توکا تو اے حالت چون ہے، لیکن نوکری نہ ملی تے، اے سی ملک، اے کمپنی سی و جمع کا، تو کاغذاں بے، آ کمپنی تچی، تچی۔ میٹرک پاس کرتا، 12می کلاس نو پیپر پدا دئیگی والا ہے، لیکن نوکری نہ ملی۔ منی مرد نشہ کرتا، نہ من وت بنگلہ کار کرتا۔ نو منی مرد دیہاڑی سرا کار ہے۔ مئے بچک چے و نشہ کنگ ء ہمیشی علاج پہ کنے۔ ہست جنک کہ مئے کوئی بوٹا نشتا، بے روزگار۔ چکا جنکاں، چکا بچک؟ ہست جنک یک بچک کے۔ بچک بھی نشہ تو کے؟ بچک نشہ کا نا، یک کے رلگ ء ہمیشی۔ ہاں، ہمیشی علاج پہ کنے۔ آئیے لوگ واجہ اڑا تئی؟ یک کے بے روزگار نشتا۔ بے روزگار۔ آؤ۔ منی ہست جنک کے بے روزگار۔ بچک نشہ کا علاج پہ کنے۔ روچے 12 بجا رو، شپے 1 بجا کئے۔ آ بھی گوشی ما کمپنی کار کمی۔ نہ ملی، منی بچک کے بھی نشتا، آرا بھی کارا نہیں۔ آ بھی کارا نہیں۔ تئی جو کار ہے نا؟ منی زاگ کارا بھی نہیں نشتا۔ تئی جو کار نہ دے۔ منی زاگ نہ بھی کار نہ دے۔ بے روزگار ہے۔ بے روزگار نشتا۔ چلو، اللہ شما، اللہ شما سب بہتری کنتے، لاتے نوجوان بچک بھی اشتاتا، آیا بھی جس کنے کہ آیا نہیں موقف یہ والا چاہیے۔ من انو کار نہ ہوں، بے روزگار ہوں۔ اچھا۔ اور ما مطلب وانتا بھی پڑھا لکھا ہے بچکے، اور بازیں دا انچے مردم ہستا، ان کا ایکسپیرینس ہستے، کارش کرتگا، بلے آ مردم بے روزگار ہیں۔ نو بے روزگاری وجہ تو زانے مردم انو دورا چون بے روزگاری گزارا کرتگا۔ ظاہر ہے باز مشکلات ما، بازیں نا عروسی نے ہستے، بازیں مشکلات ہستے، یہ چیز تو کنا۔ اور یہ کمپنی آنے تو کا برو، گوشی پلانا مستر سینا بیار متر لگائے نی، پلانا مستر سینا بیار متر لگائے نی۔ یہ وڑ وہ بوت نہ کن۔ مستر کئے ہیں؟ مقامی مردم؟ گوشک شر نہیں نا۔ مقامی مردم نام؟ او مقامی ہے نا، بازیں نے۔ ہما یعنی سینا وڑ آئے نہیں کرا شما شتگے رستے میں؟ ما بازیں نہیں کرا شتگے۔ منا یک رندے لگائیں تت، گپار لگائیں تت۔ پدا مطلب کمپنی چے ما شتگے دبئی آ، دبئی آ منا پیرالائز بوتا، انو ما کوشش کنگو ہر چوڑیں کرنل کرا برو، ہر کسی کرا برو، چی پلانا ہی سینا بیار، پلانا ہی سینا بیار۔ وجہ چی؟ زانا کمپنی آئے نہیں۔ ما ظاہر ما اگر ما کار نہ کنے، مطلب ما بے روزگار بئیں، ما ظاہر غلام بئیں ہمیشہ نہیں نا۔ حیدر بلوچ تو استے اے جو ملیر مسائل اشا تو بازیں ٹیم استے کور کنگے، مختلف ایشوز سرا تو ہبر کنگے آئے گی۔ بلے انی جو یک موومنٹ چست بیتا، موومنٹ اے مسائل واسطہ، بلے اے موومنٹ استے ہما بے روزگارانا روزگار دلائنگ۔ اور آ موومنٹ جو لیڈ کنوکے آ جنین ہے، زالبول ہے۔ جی۔ آئی نام بھی لیلا ہے، انچو کہ آئی ہبر بھی تو گوش داشتا۔ تو اے موومنٹ باروا تو چی گوش کہ موومنٹ ہلت کا نہ کا یا ایشیا بھی پہلے بھی انچو موومنٹ ہلت کا انکا دبائنا؟ ما ادا I think منا دو سہ سال ما صحافت کنگا اور ما اے صحافت توکا ادا بھی باز من چے پروگرام کوریج کوتا، باز ادے پروگرام ما ماتکگا۔ لیکن فرسٹ ٹائم ما لیلا ء گندگا منا مار حیرت بیگیں کہ لیلا ء توکا چے کرشمہ ایں کہ انچو پبلک آئی ء واسطہ درکائے گیں۔ ما مرچی کوئی گوٹے مردما گندگا شاید انچو یک الیکشن میں ما مردم ما نہیں تا، ما نہیں تا الیکشن میں ما انچو چوک لیڈیز جینٹس جمائیں۔ منا انچو لگی لیلا کوئی ایم پی ایم این اے الیکشن واسطہ اتکائے داں، الیکشن میں بیگیں۔ لیکن لیلا جو سے ایک سوشل ورکرے، سوشل ورکرے بیافا جو سے ادھر اسٹرگل کنگے، اشی بنیادی اسٹرگل ہے جو فنڈامنٹل رائٹس ہاں، جو میں ادھے قوم نہ دیگ نہ بیگا۔ پہلا تو زانے کہ ادھا ایک انڈسٹریل ایریا بنتگا، انڈسٹریل ایریا گور ادھا جو سے قوم آرا زمین وتی داتگاں، با کتگاں، لیکن آئینا قوم ء ہچ دیگ نہ بیگیں۔ لیکن سوال اشیں کہ لیلا آپشن جو چست کتا کہ میں دے مقامی یو سی سالمو دے مردم چکا کاریں۔ اے قوم بزنی، اے قوم اگر قیادت ملتا منا یقین ہے کہ اے قوم نی متحد بیتا اور وتی اسٹرگل کنگیں اور منا لگی کہ کامیابی شاں بیت۔